السلام علیکم جی، اج نا ولاگ کرنے آں سٹارٹ۔ ولاگ شارٹ جی بناساں، جلے آں کنکے، تکی سنی چھاں بارش ہوئی سی۔ تے تکنے نال تساں دسنے آں، ویو شیو دسنے آں۔ شام نا ٹائم آ، تے زیادہ اتنا لمبا نہ ولاگ بنان لگے، نالے جاساں باغے امرود لگے ہوسن، او کھاساں۔ تے باقی چینل لائک اور سبسکرائب لازمی کرنا، تساں کنک وی دسنے آں۔ تکو کنک وی تکو، گرائیں نا ماحول تکو، موجاں نا، شامی پھرو ٹرو۔ شہریں چ بندہ کیا کرے؟ نال منجی مال رکھو، ڈنگر بچھا۔ تے باقی تساں کنک دسنے آں۔ آئی گئے آں کنکے۔ تے چینل لائک اور سبسکرائب لازمی کرنا۔ جی بارش ہونے نا کنک ماشاءاللہ کتنی سوہنی ہوئی گئی۔ اسی اجے ہل لان جا رہے نا، وہی لاساں۔ ایک اور بارش ہوئی، پھر ہل لائی اڑساں۔ اے پیلی ہے تے کسے جے ماڑی وی ہے۔ تے باقی ماشاءاللہ بڑی ٹھنڈی ہے، اسی چ بہت سوہنی ہے۔ تے کربلاں بولی رہیاں چڑیاں شڑیاں، کیونکہ شام نا ٹائم آ، اپر بیٹھیاں ہوئیاں۔ تکو بڑا مزے نا ماحول آ گرائیں نا۔ باغے چ آئی گئے آں، ہن لانے آں امرود۔ تے پھر اگے تساں دسنے آں کوئی پرانے ولاگ وی ہے دوئے چینل اپروں، او وی اس پر اپلوڈ کرساں۔ او چینل 1300 سبسکرائبر سا، چھوڑی دتا، پھر نواں چینل بنایا۔ نیمو لگے وے، ادھے گھر لے کھڑے۔ اے امروداں نے بوٹیاں کول لے گئے، کوئی امرود تکاں پکا تے لبھی ہے جائے، کیونکہ پرندے کھائی اوڑنے۔ اے دسنا ٹھیک ہے، لیکن یہ نے اوکھا ہے لتھا۔ تکنے آں کچا پکا۔ ٹھیک ہے، بڑا مزے نا مٹھا۔ مہندی نا بوٹا نال گلاب نا، دوئے گٹھیاں۔ اے بال تے میں یہ لا تگڑا ہویا وا۔ اے نال گلاب نا بوٹا۔ ماشاءاللہ کتنا سوہنا، پھل شل کونی لگے، ہن لگسن تیاری چ آ۔ اے تے نکا جیا تیار ہونا پھل۔ کتی وی آئی گئی پچھے پچھے۔ تے کنکے جی مور شور لگدا نہیں رہنی، ادھر نہیں اچھن دینی مور شور۔ جیریاں گھر تے تکنے اج کیا بنانے لگے، تساں او وی دسنے آں۔ تے باقی ادھر چاچے ہوراں نی کنک اسی چ نظر ماری اوڑو، انہاں کوئی سیا شیا اچھی کھانا ہوئے تے پھر کم بڑا خراب آ، کیونکہ کنک لازمی تکساں، کسے آیا ہویا تے منڈے کی آکھساں تے فیر ماری تے ذبح کری گھننا نا۔ دسنا تاں کوئی نہیں اچھنا، کیاں کہ جنوں اس سال سہی گھٹ ہے۔ تساں جیپ ہی دسنے آں، جیپ ہی کھلتی، ہائی ایس وی ہے، کار وی ہے۔ جیپ دسنے آں، تکو جیپ، اے تکو کڑ ٹکی ہوئی۔ بے شمار، پو وی بے شمار۔ تے تساں ہن جیپ دسنی۔ بریانی پکی وی، اور تکنے کے نال بنتا ہوا اس نے۔ نال چوزا وی ہے۔ کلسٹر وی بنتا ہوا۔ چوزا وی ہے۔ چوزا تھوڑا جہا زیادہ تر اساں بریانی ہی کھانے ہونے آں۔ زیادہ بریانی ہی کھاساں۔ مرغیاں کڑک پینے آلیاں ہیاں۔ تے او تکاں اگر جے صحیح کڑک گئیاں تے پھر انہیں ٹھنڈے رکھساں، بچے کڈاساں۔ بچے کڈاساں، باقی مرغے کولیا بچے، او نہ دسی سکنے کیونکہ انہاں خون بہت زیادہ لگا وا۔ تے انہاں کی کوئی کھوالساں پیالساں۔ تے پھر ڈکساں گرم جگہ۔ تے چلو ہن ہاں جائے پھرنے لگے۔ انڈے دینے شروع کیتے ہوئے سی۔ کافی زیادہ رولا پانا۔ باقی اے تے کوئی جگہ بنائی سی ماشاءاللہ۔ چار انڈے اتھے ٹکے، ایک ویسے رکھیا ہوا۔ تے مرغی کونی کڑک ہوئی ہے جے، ٹک ٹک کرنی لیکن نہیں بیٹھی وی اتھے۔ اے جیڑی ہے انشاءاللہ بچے کڈنے آلی ہے، تھوڑے دن کڈی اسی، تھوڑے دن رہی۔ اگے تے انہاں نی چادر پئی ہوئی، چلو پچھے چھپی وی سائیڈ پر۔ اتھے راتی میں اپنا مرغا ڈکیا ہونا۔ باقی اتھے وی مرغی انڈے دینی سی، لیکن اتھوں چائی کھڑے، شک کرو چائی کھڑے نے۔